سلام فتوات تختتل تحميت يوب channel حجوين كمودرو أزانيتن أزانقعتن فيديوهات مس أفزي يخدون نحبوش كومنت تسحيزلكم مزي الله سناي مكتتال ذا فيديو قدنا مرايكم لايك جبرو ويلكم لكم كومنت صحفو شير بلو سبسكرايب كم زغبركم كا أرجعوا جايز اسك فريحنا صلاة حونا نايس عرسي انت هون كن يخن اجازة هنبلكن كلنا السعبيانا احوات كن دي كنان دبله دم مرره نقول ما وداتو كيلو حنت فيديو سريح له تا فيديو رايوه حب شيء ابكم انت كل يوم كان لقم ابيله نبخون قبله هوالي دبا انت اخن انا حتى كنه جنك سلكن قال يخن دومس كن لخي تقبل كنت وطوال الله اسبك انا اللي فرحه هم قال هاي تلحق انا قال حتكن كا بس من قد خمس سلل هن حكنا قال حتى انت فرحه والد ما صحتي خلنا انت فرحه زرو ولا انا طلعت عملت تجاهل كن قال تودي مالك هذا سمن دي اجازه توت يخن رخبينا مثلا رك لبس الى هل حمزنا ودفعته ولتهلتنا وقي كن ورسي قلل قال لي انا استقلنا دفعته وتل جازا ودينا كن سل نصر لي هون لكم قوم تحسا كسل ينغير احنا تبع اعتقدنا ان الرايك كنت هنا ما تسنو انا نودت فرحه استايسل لهنا اسك كومنت صحفنا نستاخذ نجر ما تفت اجازه انت تبع نجرني انا هنجبرنا اخينا ما هي خدت حسن لك اخينا انا هنجبر كل يوم بس كلنا قدنا قل قدي عندنا فلتنا تفتش دورات أنا فرعت ما يجي أنا نتهيس لنا بدل الكنين أنا حبيت أفكر تعبنا بس ولا سللي تعبنا ناي كاي تشكرو أنا قرانا ميجابينيا أنا إحنا ودات لهم مالتي كثير خيمة قال لي خلنا نمرنا لنا إن يخنا يتفرح أيرام جوي جرا خنت أهل تعالنا مسخن وقعي قال دلينا أنا بس ها لا الحمد لله خلنا نتبتبنا لنا أجاوني تفرح قلنا زي قلت قراري أنا إذا فرحت أو تضحك عم جنت ولا نبينا خندو توسع لخنن نحنا نوزع تلنا كنجن تفرحة ليش المشكلة بتحدى قصو زربا سب يفرحن مثلا بتحدى قصك كما يكون يخون بأكل زودي بلا يخون أرى دناقل كوينا إننا فرحنا دنقل فرحان كم زي أبيلكم كي تقرفنا كم أبيلكم نبدفع سالسان كلتا نازناني يداليان سلازوهن كيف أنا مساي أقول زت حسبن ودمبر إجازة زبل ودكوا قرري أنا نجاني خبلني قبل لكم ما أريم واي بالطعم أتفرحني سجمر قال مدام فقر شبكامبر فقر الشباب يبلا 4 مليو خير فنا نفرحنا معري ود السعود ليم كما زي نفرح اجازه انت العلو شبكاي بلع الانتر ابي له زوز ما انا زي انت درت جايز اسك مين لحفتنا نزوم عودات قالك تحتم كلهم نفقري فتفتلو تفرحوا حانت مخرج جاتلكم مات يلا اسك تمخر رايوامو حب شاب كومنت لهم صحفيهم كا انا حكم لغم ابيله نبخون قبل مبزحاتكم اودات سي نقوال نفقر تحت خلهم بتعميهم تسكفوا تحافروا قاله انا مفتحنا يفرحي انا كنغركم تاغور مسيلكم كل تبيرا ستوي كاب اخيتو السقو مهنياتو توازيحو
عجوجولكم زربا ختبالاشو يخم ወይ ከዓም በተይላትኩም ሸውዓተ ኮኸብ ክሳብ ዝረአያ ክትጽፍዑ አትኽእሉ ኢኹም ሰው መብዛሕ ጽቡቕ ኣይኮነን ክልተ ግን ብጣዕሚ ጽቡቕ ኮንፊደንስ ሂወኩም ይበቃ እዚ ኣነ ቪድዮ ክሰርሕ ከለኹ ኩሉ ግዜ ክልተ ቤራ ኣቢል ቪድዮ ክሰርሕ ኣውስኹም ዘቆልዓ ግን ኩሉ ኮንፊደንስ ካብኣቶም ጸገለልኩም ትግረሙ ጋና ድሕርኩንም ዘለኹም ኣርኩና ዋ ኣቢል እዞም ጸ ክንደ ዓመት ዝበላዕክዋ ምስጢር ሎማ ኣንቲ ፋሕቢል ስቕማ በሊ ማዓስ ጠፊእና እዩ ምስጢር ኣይተውፅልና ሎመኛ በልኣነ ክልተ ሰትየ ኣለኹ ብኣኸ ክጅመር ፍቕሪ ሃይ በልኒ እዛ ሸውዓተ ኮኸብ ክሳዕ ዝረአያ ብጣዕሚ ሒዛትለይ እዋ ሓቂኺ ባዕልኽን ምሕታት ካብ ትጅምራ ንሕና ንድሕሪት ተሪፍና ዋይ ንጓል መፍራሕ ማለት ቀምሸይ ሓፍ ኣብለለይ ናብ ርእስኻ ኸሸነልካ ክትብለካ ደሊኻ ማለት እዩ ስለዚ ከይፈራሕኻ ሸውዓተ ኮኸብ ክሳብ ዝረአያ ክጻፍ ኣለካ ክልተ ዳ ቁርቡ ሒደን ኣርባዕተ ክኾና ኣለዉ ክጻፍ ኣደለ ምስጢር እዚኣ ካባና ወፅያ ናትካ ሓሳብ ኣይኮነስ ነጊሮም ኣለዉ ኣይትፈልጥያና ማርያምን ሓቅኺ ከማ ገይረ እሽብ ኢለ ናተይ ግን ኣረቂ ነይረ ክልተማ ውስዋስየን ሓደ 8 ሰቲኻ ፐው 10 ዓመት ተዛሪብካ ዘይትፈልጥ ሽዑ መፀልቃ ኣበይ ክራኽበኪ ክልተ ቢራ ጥራይ ሰትየ ኣለኹም ኢሊ ናባባት ግን ጥላምሽ ቢራ ሰቲ ይኮነን ከይሰተየ ዓጀውጀው ዝኾነ ሰቲማ ኸፀልለና ነውን ሰኣም ቢራ እዩ ዘምልጠና ዘሎ ጽቡቕ መፍትሒ እንታይ ነፊሕክዳ እዘን ሜላ ዝበልክያን ተጠቂማ ሓቲተኪ ኣድጊ ሸንዲሕዎ ዘይፈልጥ ኣሸናዳ ሸንዲሕክን ምስ ሕቡሸይ ትስሕቁ እንተለኹም ነዛ ቪድዮ ላይክ ግበርዋ ነዛ ቻነል ሓደስቲ ዝኾንኩም ከ ሰብስክራይብ ግበሩ ንኺድ መደብና ንቐጽል ጋይስ ገዛ ሰሓቕ ብዛዕባ ኣብ ሶማል ኣጋጢሙ ዝበሃል ዝነበረ ናይ ምድራቕ ምንጻፍ ናይ ባሕሪ ኣመልኪቶ ሓንቲ ቪድዮ ሰርሕሎም እታ ቪድዮ ራእይዋ ሕቡሸይ ኩሎም ኣብ ኮመንት እንታይ ክብሉ እዮም ከዓ ብሓደ ክንሪኦም ኢና ሰላም ክብራት ተኸታተልቲ ገዛ ሰሓቕ ብዙሓት ሰባት እዙ ናይ ሶማሊ ባሕርስ ደሪቑ ድዩ ኢልኩም ሓቲትኩም ማለት እዩ እንታይ እዩ ብእግርኩም ድኹም ክትከዱ ደሊኹም ልጅወቲ ኣይኮነን እምበኣር ኣይኮነን እንድሕር ሓሲብኩም ነርኩም ብእግርኩም ንምኻድ ሓበሻ እኮ ደፋር የገብረ እኮ ይበሃል ጋይስ ስለዚ እዚ ጉዳይ እዚ ሓደ እተን መራኸብ ዝኣረጋ መራኸብ እየን ማለት እዩ ዝኣረጋ መራኸብ ኮይነን ዘን መራኸብ ብበዝሒ ግዜ ኣበይ ይርአያ መሲልኩም ኣበይ ይርከባ መሲልኩም ኣብ ህንዲ ኣብ ፓኪስታን እና ኣብ ባግዳለሽ ገለ ዝበሃል ማለት እዩ ኣብቲ ከባቢ እየን ዝርከባ ስለዚ እዚአን ኣብ ህንዲ እየን ማለት እዩ እቱ ዝረኸብናዮ ሓበሬታ ንሱ እዩ ንፁር ሓበሬታ ማለት እዩ ስለዚ እዚአን ዝኣረጋ ኮይነን ኦልሬዲ ተደፊአን ላብ እንትን ልመፃ እየን ማለት እዩ ስለዚ ሓደ ግዜ ከዓ ባሕሪ ከዓ ኩሉ ግዜ ባህሪኡ ሓደ ግዜ እንትን ይብል እዩ ቦታ ይለቅቕ እዩ ብድሕሪኡ ግን ደፊኡ ከዓ ብጣዕሚ ሕማቕ ዝኾነ ድፍኢት ሒዙ ይመፅእ እዩ ማለት እዩ ናይ ባሕሪ ባህሪ እዩ እዚ ተረዲእኩም ኣለ ስለዚ ኦልሬዲ እንትን ኣይኮነን ናይ ሶማሊ ባሕሪ ከም ዘለዎ እዩ ዘሎ ብሓቂ እውን ደው ኢለ ረጋጊፀ እየ ማለት እዩ ማለት ሶፂ ሓበሬታ ከመሓላልፍ ስለ ዘለኒ እዩ ሶ ኣብ ሶማሊ ፅቡቕ እዩ ዘሎ ክትከድ ተኾንኩም ብጃልባ እምበር ብእግሪ ኣይኾነ ማለት እዩ ሶ እዚ ኣብ ህንዲ እዩ ጋይስ ብሳይክል የመን በሰላም ሰጊር ኣለኹ ኩልኹም ሰዓቡኒ ገዛ ሰሓቕ ባኻ ሓተካ እዛ ኣብ ግንባርካ እኒሃ ጸላምስ
እተን ህንድ ዝገብራ ኣቦታ ኣውዒላ ከመይላ እነዚኣ እኮ ይረአዮም እዚኣ ግን ፀላም እያ ናይ ህንዲ ቀይሕ ኣይኮነን ንድሕሪት የንሰሕብ እሞ ካብኡ መጥቃዕቲ ይፍፀም ዲኻ ትብለና ዘለኻ እዚኣ ቀይኒ ሱቕ እንደበል ወደይ ብእግረየ ክምለስ ዓደይ እናሓሰብኩስ ሓሶቲት ኣይ ስቂልካማ ሓቂ በለኒ ደጊመ ተበጊሰ እዋ ብእግሪ ዝጀመሩ ኣይሰኣኑን እዮም ናይ የመን መሲሎም እንቋዕ ተሎ መለስካሎም ሰብ እንከይደኸመ ብጅቡቲ እንዳሕቡሽ ከይገርፍነ ኣነስ ብእግሪ ክንደይ ሰዓት ትወስድ ኢለ ሓሳብ ሞይተ ነይረ እምበኣር ኣይደራ ሓሶት ድዩ ኢጋማ ከውፅእ ክምለስ እናሓሰብኩ ናትና ነገር ክላ ንስኻ ስቂልካ ኢኻ ሰብ ከይመፅእ ዲኻ ሓሳድ ደሪቑ እንድዩ ኣብኡ እንደኒሆ ሓቂ ደሪቑ እዩ ንዑ ጀምዓይ ደጊመ ስራሕ ናይ ደላሎ ኣቋሪፁሎ ሸር በሎ ፅሕሎ ኣነ እኮ ይገደድ ኣብዑር ቀርብ ዝብል ንገዛና ተበጊስካ ትሓርስ ቸላ ነፂፊ ኢልና ሓሲና ኢና በቃ ነፂፊ እዩ ሓሰውቲ ከይተብለና ግደፍ ነፂፍ በቃ ኢልና ተማሊ ኣብ ላይፍ ካብ ዘጋጠመኻ ከም ሞሽሽ ናይ ሎምስከ ሸር ከነብለልኩም ሞኒ دولة مرة يقول كم تلفون يا دولة كلفون بس عاود دخيمة يا دخيمة مكة موتاي دخيمة يا دخيمة دولة مرة بقى أخذنا إيه اوكي بس عاود دولة قص خاود دحن كم من بيت بل سميت سقنا بلي سوى اللحن $4 سي نايشة هي لازم الأساس بقى نايشة هنا يبونيها سلازم دحن نسخ صقيل كده راح تصلي نسخ ذات تحت الناخن ملك أخن وش تعود طباق أخن قرهنت كن حيس كده راح تصلي رايو تحاليو تاسي بقى زعبا $4 تشاقيلاس دحن جنزبكم كسروا يدلني نحلكم منقلة انت خيلنا قريفنين ولا بعسر تعز في البليتنين كنونش فينا ندلي قومينا ندلي دح السحب زعبو عايت تسكف اندو سميت كلا ذا سكفت ازي ابك حق قدم ازي اقد فيها اني لك كل جزي خابني اشتخ سكفتي يخني يبدي لك ازي اقد فيها مو دح الناتو قداي بعلنا خنبو لئينا السحب راح بزلخ يا قد صلي الساقو ما اطرح يبوس الناس غي الساقو ما كابخ أساقوما فوت كابانا يزلو قداي سوقون ترح نسقي ولا بترف جيزيخ أبجزا صغير كسوقون تقدر خنا بزمر حكي بتين كي قدمانا انت لا تصبو أكفي حنا نخيد لنا قلنا ندحلنا ين تشيكنا قبرنا يمكن كيد لينا أبزو تدرك كورخ لكم نبعلي زكرمن نبعلم نتوم مسايز ودادر نتوم ناتي أورجانيزيشن زكرمم تلو امباركس فتوات تخطاتل تحمي تيب channel نلوم زدالهم مدبات إذا مستعذبكم من نيرم عجيبكم من تزناقعهم من تكونوا تصفى يقبر امباركس نلوم إذا سحقتكم دس زبالتكم من كومنت أب كومنت صحفو دس زبالتكم كومنت أب كومنت صحفو سسنايو